ده شافها عند استاسن دي علي زهك محمد سا آكاش وصال سا او هارون شایان هارون زيد سا ها محمد سا ها محمد احمد سا ها طلحة كاشف ساحل سا غفران هنزلة سا سيشي اهتشام سا جويريا او دا ايشان او دا هو حماد دي سا ازلان او سا اليان او حسنا او مريم او قولينا او دا مريم زمان او دا غيوة حسنات دا هو النبي دا كنا محنور او سا حسين خبشي لما سأسرنا أخيري.